وبركاته. شباب، ان شاء الله بخير. رجعت لكم في جديد. طبعا اليوم عندنا تفتيح باكجات كلش قوي. لحظة، خل اضغط. okay، السلام. كافي كافي، شنو close؟ okay، لا، فتحته بالغلط. okay، طبعا اليوم عندنا تفتيح باكجات خرافي. راح اصور لكم. اليوم عندنا طلع الصندوق الاسطوري، صندوق الحلم، اخيرا اخيرا اخيرا. طبعا راح نلعب هاي تحدي مذق المعركة. هو شو اسمه؟ قاتل باستخدام ما ادري. okay، طبعا شباب، هسه راح نفتح لكم اول شيء الصندوق المجاني. ما يطلع بيه شيء اكيد، بس امتحان اللحظة يطلع لنا اسطوري جديد، بس ما يطلع لنا. يا رباه، يلا يلا يلا، قلبي قلبي قلبي. اسطوري اسطوري، يطلع لنا اسطوري، بس ما يطلع لنا اي شيء. يلا، بسم الله، بسم الله. That little mouse, 'cause I'm an albatross. I'm an albatross. يا رباه يا رباه، مستحيل. I'm an albatross. لا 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 لا، انا اوقف، انا اوقف، انا اوقف. الله، ساحر الكهربائي! oh shit يا حبيبي. okay، ما علينا. ال wizard الكهربائي الالكترو من شو اسمه. okay يا شباب، والله شيء خرافي. هو جديد. شوفوا، واحد جنب الثاني، صار عندي ثلاث وزردات: wizard الكهربائي و wizard الثلجي و wizard العادي. والله يا رب مستحيل. okay يا شباب، طبعا متحمس. هسه نلعب مجاني. ايش نختار؟ okay، ماكو اسطوريات. ناخذ هذا صديقنا. لا لا، مقبرة. okay، ناخذ صديقنا. والله ما مصدق. okay يا شباب، هسه نحط ايش اسطوري؟ سباركي. okay، نحط سباركي، نحط لوك، نحط هوك جرا. لا لا، عملاق عملاق. وين العملاق؟ okay، هذا العملاق. نحط زاب. لا، ساعة. okay، زاب شي اكيد. هاي نختار شي round معركة. okay يا شباب، والله ما مصدق، والله ما مصدق لهاي اللحظة شلون. طبعا okay، نلعب ضد لاعب اسمه اوزي. هسه شنو هاي؟ اول مرة استخدمها. اسمه مدق المعركة. والله شلون يركضون وتنكسر ويطلعون برابرة. okay، لوج، بس ما اعرف ليش حطيت لوج. okay، سباركي، اقصد الهوك. لعنا لعن. okay، والله ما مصدق، ساحر كهربائي، معقولة؟ اول مرة. طبعا نفس الزاب هو. okay، نحط هذا مدق معركة. okay، اركض اركض خالو، اركض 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 خالي. يا حبيبي، والله شو خرافة هاي البطاقة. okay يا شباب، شو ما تشوفون، نحط هنا مقبرة. شوف شوف الساحر الكهربائي، يا رباه يا رباه يا رباه. okay يا شباب، مثل ما تشوفون نحط البرابر المميزون. طبعا نحط هنا الزاب. يلا الزاب، خاف عنده skeleton، عنده fireball، fireball ball. okay، نحط هنا العملاق. okay يا شباب، طبعا ما طلع لي الصندوق الممتاز ورا السحري او الاسطوري. نحط الحيوي او السباركي. okay، نحط السباركي. يلا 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 يلا، لك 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 لك، حط حط. راح البرج ماله. شوف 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 برجه. يا رباه على سباركي، يا رباه. Okay، طبعا هاي البطاقة قوية مال مدق المعركة، ماشي اسمها. Okay، حط جذع مدق المعركة. Okay، يفوزنا، راح يفوزنا، راح يفوزنا، راح يفوزنا، راح يفوزنا، راح يفوزنا. لك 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 لك، ضربتين. Oh shit. نحط برابر المميزون. نحط لك، لا، عنده lightning. Okay يا شباب، طبعا ما علينا، هسه عنده lightning، ما علينا شباب. طبعا هنا وصلنا نهاية المقطع. اذا عجبك سوي like، واذا ما عجبك سوي dislike، واشترك في القناة. لكن ما مشتركين، مع السلامة، bye bye.